السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام۔ فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيمي الصلاة ومما رزقناهم ينفقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، ولكل أمة جعلنا منسكا، ہر راجے و قومے و امتے ءَ را اللہ فرمان کہ ما یک راہ و رہبندے داتا اللہ ءِ بندگی خاطر۔ و ہرچ امتے ءَ را کہ راہ و رہبند دیگ بوتگاں، آ پہ یک مقصدے، مقصد اے بوتگ کہ ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام، تاکہ اللہ ءِ ناما یاد بکننت، اللہ ءِ ناما بگرنت ہما حیوان و دلوتانی سرا کہ اللہ آیانا داتا۔ یعنی یکے کہ آیانا اللہ ءِ رضا ءِ خاطر ذبح بکننت و ہلار بکننت، و دومی گردن برگ ءِ وقتا اللہ ءِ ناما بگرنت۔ اللہ ءِ نام ءِ گرگ ءِ معنی پدا ہم ہمشیں کہ یعنی اے کارا بکننت خاص پہ اللہ ءِ خاطر۔ اے کل امتانی واسطہ۔ على ما رزقهم من بهيمة الأنعام، ہمے حیوانات و دلوت کہ اللہ آیانا داتگ، ایشانی شکرانہ انت در اصل۔ اور شمارا ہم ہمے چیز دیگ بوتگ۔ نو شمے واسطہ قانون چیے؟ چہ پیم وتی عقیدہ و باور و ایمانا گم و گیگ بکنے؟ آ اے پیما کہ فإلهكم إله واحد، شمے معبود یکیں اللہ جند۔ یعنی شما کلمہ توحید و عقیدہ توحید بیرکدار و دعوت دیوک۔ فإلهكم إله واحد، شما کہ یکیں اللہ منوگر و آئی حکمانی پائبند ات، فله أسلموا، گڑا شما ہما یکیں اللہ وترا تسلیم بکنے، وترا یکیں اللہ سپردہ بکنے۔ وبشر المخبتين، و تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم آ کسانا کہ اللہ دربارہ وتی عاجزی پیش کنوکاں، آیانا مستاگی و بشارت بدے۔ چیئے مستاگی و بشارت؟ اللہ وشنودی و رضا۔ گڑا چون زانگ بی آ مردم؟ کے بوتا ہما کس کہ پہ اللہ خاطر وتا جہلی جتا و عاجزی کرتا؟ اے نشان ظاہر۔ الذين إذا ذكر الله وجلت قلوبهم، اے ہما مردم انت کہ وقتی آیانی دیما اللہ یاد کنگ ببی، گڑا آیانی دل لرزنت، آیانی دل بیم و ڈاہ زورنت، خوش ہم بنت، ترسنت ہم۔ وجلت قلوبهم، آیانی دل اللہ خوف و ترس وجہ عاجز، بیم و خوف زورنت۔ والصابرين على ما أصابهم، آیانی دگہ یک نشانی اشیں کہ ہر حادثہ پیش آمدے کہ آیانی سرا گوزی، آیانی سرا سگنت و صبر کننت۔ و دگہ آیانی نشانی والمقيمي الصلاة، نمازانی پائبند۔ نماز پہ وقت و فرصت و پہ ٹیم گوں وتی کلیں شرط و گوں وتی کلیں حکم و راہ و رہبنداں وانوک و پائبندی کنوک۔ و دگہ نشانی، ومما رزقناهم ينفقون۔ ہما چیزے کہ من اللہ آیان روزی داتا، چہ ہمے روزی کہ اللہ داتگن، ہمے روزی خرچ کننت۔ اشرا حلی نہ، نہ ڈبنتی۔ یک جا چیری نہ دینت، ورنت ہم دینت۔ فرمان کہ اے تئی کرا ہرچی کہ ہستیں او بنی آدم، اے منی داتگیں روزی ہیں۔ ومما رزقناهم ينفقون۔ چہ منی داتگیں رزق روزی خرچ کننت و اللہ نزدیکی حاصل کننت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.